تيل تون ئي ڪري ڪم آ. لند کائيندو نه کائيندو ڪر. توهان هتي رهو ٿا تيل کي ٻرو ڏيو ٿا. پوء تون رهو نه زال ٿو رهو. السلام عليڪم دوستو جيئن ته توهان ڏسي رهيا آهيو ٿوئي برچڪ شو اڄ اسان وٽ اهڙي شخصيت موجود آهي جنهن جو نالو آهي چمڙو خان اچو ته هن کان حال وحال وٺون. چمڙا خان زنده آباد چمڙا خان زنده آباد چمڙا خان زنده آباد. بس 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 بس. السلام عليڪم چمڙا صاحب. وعليڪم السلام. چمڙا صاحب اسان کي توهان اهو ٻڌايو ها. ته ٻٽالو گهڻي ڪلو آهن؟ ٻٽالو؟ ٻٽالو اي سائين مان پي ايم آهي نه تان جو. ها. مان اليڪشن کٽيو تون سوال ڪر نه ٻٽالو واري ڪاڏانهن اچان مان ريڊيو وارو ٿو لڳان ڇا توکي؟ ها. ڳالهائين ڪيئن ٿو تون؟ ٻٽالو هوندا آهن خبر هوندي توهان کي. ٻٽالو هوندا آهن پر مون کي نه ڇا ريڊيو آهن ڇا اسان جي بنگلي تي؟ توهان کي ناهي خبر. اسان کي ڪهڙي خبر؟ اڇا. اسان پي ايم آهيون نه اسان جا. ووٽ نه ها. ٻيو ٻيو ٿا پڇون توهان کان. ها ٻڌاء. اسان کي اهو ٻڌايو. ها. ته توهان جي خوبصورتي جو راز ڇا آهي؟ توکي سوال ڪرڻ نٿا اچن ڇا ڀلا؟ اچي ٿو. سوال ڪهڙا ٿيندا آهن؟ ها. خوبصورتي ڪاڏانهن هيڏي؟ من ماشاءالله سهڻو. تون اليڪشن جو سوال ڪر نه. سهڻو ڇا ڪندين هتي تون؟ اليڪشن ۾ آ نه بس. اليڪشن جو سوال ڪر اليڪشن ۾ ڪٿي آيو؟ ڪٿي لکيل آهي اهو؟ سهڻا ماڻهو به هوندا آهن نه. سهڻا هوندا آهن ڀلي هجن تون اليڪشن وارو ڪر. ها. ڪهڙو آهين؟ ميڊم اسين واپڊا وارا آهيون پراڻا بل ڏيکاريو. نه ڪو مون وٽ بل آهي نه ڪو منهنجو ميٽر لڳل آهي. پوء بجلي ڪيئن پيا استعمال ڪريو؟ پاڙي وارن کان ڪونڊو ورتو اٿم. پاڙي وارن جو ڇا وڃي واپڊا وارا اسين آهيون اسان کان ڪونڊو وٺ نه. بابا هلائڻ آيو ته سو رپيا ته ڏيو. اڙي فقير کي ڇو مارئي؟ نه پنج نه 10 ڊائريڪٽ 100 جيئن ملڪ ۾ مهانگائي وڌي آهي ايئن فقيرن به مهانگائي ڪري ڇڏي آهي. ڏسين ڇا ٿو؟ هي سڄو پئسي جو مستي آهي. تو وٽ ڇا آهي؟ سڃا ٽرڙ. جيڪڏهن پاڻ سڃو آهين نه، ڪنهن دوست کي وٺي اچ. بل ان کان ڀرائي، پر ڪراچي اسٽار تي اچ. مزو به ته ڏاڍو آ، پئسو آ. مون سان شادي ڪر. شادي ته آئون توسان ڪندس پر آهين هڪ نالي يا دونالي؟ مان هڪ نالي آهيان. پوء آئون ڪو ٿو ڪريان باقي پاسي وارو ڀلي ڪري. استاد هڪڙي مائي وئي دڪاندار ڏي ڇتري ٺھرائڻ ته دڪاندار چيس، او مائي مٿيون ڪپڙو به لھندو ۽ ھيٺيان ڏنڊو به نئون پوندو. صحيح صحيح بلڪل صحيح. پوء مائيء ڇا چيس؟ ھا پوء مائي چيس، جيئن کپئي ائين ڪر پر رڳو اندر پاڻي نه اچي. اهو ٻڌايو اڄڪلهه بازار ۾ کنڊ گهڻي ٿي ڪلو هلي؟ اڙي مان ڪرياني وارو آهيان ڇا؟ ها. ڪرياني جو مان دڪان کوليو آهي ڇا؟ ڪاٿي آهي دڪان مون کي؟ نه هوندو آهي نه پڇان. دڪان ڪاٿي آهي مون کي؟ توهان وٽ دڪان آهي مون کي؟ نه نه دڪان ڪونهي ڪو. هي وڏيرو آهي نه. وڏيرو آهيان مان. وڏيرو آهي يار خبر ته هجيس نه. اڙي خبر ڇا جي؟ منهنجا اهي وٺندا آهن نوڪر وٺي ايندا آهن. اڇا هل پوء. هي هي ڇا هي هي. هي ڇا فوٽو فوٽو. هي ڪيئن؟ پوز ٿو وٺي نه. هي پوء پري ٿي نه. پوز. هي ڇا منهن ۾ فوٽو ڇا؟ پوز ڀلو ٿو اچي نه. پوز لاسن ۾ ٿو اچي. پوز ڀلو ڪڍجانء دا. وڏي ها پوز سٺو ڪڍجانء. صفا چريا آهيو ڇا يار. وي توهان جو بينر لڳو اٿو نه صاحب. ٿورو طريقي سان ڪي مينر سان صحيح طرح وٺو نه. وڏيرا آهيو نه هن مهل. الله سان اهڙو مون مت ٽو لائڻ ٽوپ وري اهو. يار آرام سان يار آرام سان. اڙي هي ڇا ٿو ڪري. بيڪ گرائونڊ فوٽو آهي. هي ڪهڙو بيڪ گرائونڊ فوٽو آهي. پوز آ. هي پويان نڪرندو آهي نه فوٽو. هيڏي ٿي هل. پوز آ وڏي. هي ڪي ڪهڙي ۾ وجهي بيڪ گرائونڊ فوٽو آ. هي فوٽو ائين ڪڍندا آهن نه ڀائي هي ڇوڪرو هوشيار آ. هوشيار آ. هي فوٽو ائين ڪڍندو. سوال ڪر بابا سوال مٿو نه هڻائي. هل اسان کي ٻيو اهو ٻڌاء ته اڄڪلهه ريڙهي وارا چوپل گهڻي ٿا هلائن. مان ريڙهي وارو آهيان. بابا خبر ته هجي نه وڏيرو ڀائي ڪيئن. خبر هجي 250 روپيا. 250 نه آهي نه غلط آهي نه اهو. اڙي پوء مان نه آهيان نه. ها. مان کي ريڙهي ڪونهي. ڪونهي. ڪونهي قرآن ڪونهي. اي پئي مان کي ائين لڳندو آهي يار ريڙهي تون هلائيندو آهين رات رات جو نه. هي پي ايم آهي مان وونٽ کٽيو آهي. ها. پوء مان ريڙهي هلائين چريو آهين ڇا ڀلا تون. هي بنگلو آهي مون کي ڪاري هن فارچونر. صحيح. وونٽ کٽيو آهي ريڙهي ڪڏهن هلائيندو مان. هل ٻيو.